کنا سنگت آکو یار۔ ہیت کرے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال وال ہے بھائی جان؟ خیریت۔ خیر خیریت۔ خوش ہو؟ گل حسن، نما پروگرام خیر خیریت۔ ہراڑے ہراڑے پروگرام کرینو نم؟ نن داسم کردگاپ پروگرام کرین، ہندا خڑک آتے ٹی۔ اچھا۔ انت آتے ٹی ہم پروگرام کرین۔ کچھ اردو میں بھی بولو، ہم بھی سمجھیں۔ نہیں، پروگرام کرسا۔ ہاں۔ مدام ہر جاگہ پروگرام مرسا ہننگ۔ دکان کو بھی کوریج دے دیں۔ باپاری علاقہ و دائے ٹی مچہ ہُرے مریک ٹیم گدرینگانے تا۔ اچھا۔ دا اوتے کرین۔ ہاں۔ دا خڑک آتے نن علاقہ آتے کرین، کنڈا و دا۔ ہاں۔ داسہ مطلب اسہ وار ای نما خناٹ جوانو پروگرام اس اسکہ، دا درخت ئسے نا کیرغان سنگت آ دریسو، ہرا جاگہ اسکہ؟ زیارت اسکہ۔ زیارت دا ایلو زیارت۔ ہاں، باقی زیارت اس۔ اچھا۔ ہنداڑے جوانو پروگرام دریسو، ہارمونی ءِ۔ ہاں، داڑے کرے چنا مرکوک اس، داڑے کرے کنا خواہفیر ہنداکان۔ ہاں، سب۔ دا ہموڑے کرے باجا ماجا درے۔ اچھا۔ محفل اٹینڈ کرے، ولدا پین مخلوق ہم بھاز برسا ہناکہ۔ کل تا خوش آمدی کرسا ہنارہ۔ اچھا، نی ٹیلیفون ہم پارہ کہ جا جاگہ بر نن کہ پروگرام کر۔ جی۔ نے وخت پارہ ٹیلیفون۔ نہ، اسہ سنگت اس تا کنتون واقف اسکہ بس۔ ایلو نمبر آ داخس ہرفرہ۔ ہمو سنگت آ کرے کوئٹہ آن بس، پائے بھئی کنا خاطر آن برک۔ اچھا۔ سی والا پارہ کرے، اونا خاطر آن۔ دن عام خاص جاگہ ہم بس، خاص خاص جاگہ کاسہ۔ نہ، خاص انگا جاگہ داسہ ہم اینو کوئٹہ غا دا ایتا کنے کاریم ارے، خاص انگا جاگہ تا ہمونگا ہننگ اٹ۔ مہربانی۔ بس۔ بابو، داسہ نی کاسہ۔